السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، تہاکوں پتہ ہے جو بھئی اڄ جمعہ دی ݙینہوار ہئی، لہذا جمعے دی ݙینہوار میݙا ہوندے پندھ کرݨ دا ݙیہاڑا۔ میں سویرے اٹھیاں، موٹر سائیکل کوں ٹاکی شاکی ماریم، بریکاں شریکاں چیک کیتم، موبلائل چیک کیتم، ول میں روانہ تھی پیاں گبر ارائیں آلے پاسے۔ گبر ارائیں آلے پتݨ تے میں 9 وڄے رائٹ پڄ ڳیاں۔ اتھاں کر بالکل 9 وڄے انہیں ڈگی کوں ہینڈل مار ݙتے۔ تقریباً 10، 15 منٹ سفر دے دوران دریا دے وچ سفر کریندے ہوئے اساں پار پڄ ڳیوں۔ جوں ہی میں 4 توں 5 منٹ چلائم پار ونڄ تے اچانک موٹر سائیکل شاؤں چا کیتے، اڳلا ویل پچ تھیا ڳئے۔ ول ویکے اچ آ ڳیاں، چھکی ڳیاں، چھکی ڳیاں، پچھیم اڳوں رستے اچ۔ میں کہ یار اتھاں کر کوئی بندہ آندا پیا، میں کہ یار کوئی پنچر آلی دکان، دور دور تک کوئی چیز نہ نظردی۔ میں کہ کوئی پنچر آلی دکان، اوں آکھے سامݨے اڳوں دکان ہے۔ اڳوں ڳیاں تے بھلے مانس پنچر آلا کائنا ہا۔ تے ایݙے اوݙے ݙٹھیم، اودرا تھیاں، میں کہ ول دکان تاں ہے، پنچر آلا کائنی۔ ایݙے اوݙے ݙٹھیم، اودرا تھیاں، ول اونکوں ڳولیم، اونکوں سݙیم، اونکوں سݙ تے او جوان آئے، اوں کھولے، اوں چیک کیتے، چیک کرݨ توں بعد بھئی اینکوں کنڈا لڳا کھڑے، کنڈے دا پنچر۔ چلو بیلا، ول تھوڑا جیہا میں ݙٹھیم، ایݙوں اتوں ٻیر ہئی ساݙے۔ بکھ لڳی ودی، ایئیں ݙٹھیم اتے میں کہ کوئی پکا ٻیر مل ونڄے۔ لیکن میݙا نصیب ایہو جو ہا جو بھئی ملیا ہے ہک ادھ ٻیر تے کیڑے آلا۔ واہ واہ، میں کہ واہ نصیب۔ تھوڑا جیہا پریشانی تھئی ہے، ٻیر لبھ پوندا تاں ٻیر میکوں نہ ملیا۔ ول ایݙوں پنچر آلا ایئیں ٹیوب کوں ٻاہر کڈھیس تے میں ولا ݙیکھݨ پئے ڳیاں۔ تہاکوں پتہ ہے اڄ دا دور ہے، ہک دے ݙو کریندن۔ میکوں اپݨے جی بدھ دے جھڳڑے پئے ڳئن۔ ول ایݙوں ݙٹھم حویلی دے وچ ہک خوبصورت دیہات دے وچ مسجد۔ میں تاں دنگ رہ ڳیاں ݙیہدے ہوئیں۔ انتہائی خوبصورتی دی حامل ہے مسجد۔ زبردست ماحول آ۔ میں حیران تھیاں، انہیں جئیں خرچہ کیتے اللہ پاک انہیں دا قبول فرماوے۔ اے دیہات دے وچ اتنا خوبصورت مسجد، انہیں اتنا خرچہ کیتے، ہر چیز ٻہوں ہی خوبصورت ہے۔ ہیں دوران ول اڳی تے میں ٹر ڳیاں، سفر اپݨا جاری رکھیم۔ اڳوں جیڑھے خوبصورت مناظر میکوں ملین دیہات دے، اوئے ہوئے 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 ہوئے، جنت توں کم کائنا ہا جیئں اکھیجے، ہیں جہان تے جیڑھا ہے۔ خوبصورت، خوبصورت ماحول، خوبصورت علاقہ، دیہاتی گھر، دیہاتی ماحول، دیسی ہوا، دیسی گھیو اتھاں ملے، دیسی کھیر اتھاں ملے، خالص ملائی آلا کھیر اتھاں ملے۔ بڑا ہی خوبصورت ساکوں نظارے ملین۔ میں اپݨا سفر جاری رکھیم۔ چھیکڑی میں چڑھ ڳیاں ہیندو تے دوبارہ ݙوجھا ہک والہا او اساں کراس کیتے۔ والہا کراس کر تے اساں مہرے آلے دے سرحد، جیئں کہ مہرے آلے علاقے دے وچ انٹر تھی ڳیوں۔ اڳی تے اساں سفر جاری رکھیے۔